ئەگەر ئۇ ماقۇل، شۇنداق قىلايلى، بىز ئالىي مۇختارىيەتنى بەرسە، بول ماقۇل دەيلى دېسە، سەيپىدىن ئورنىغا شۇ ئادەم چىقتى. ئۇنىڭ ۋىجدانى كۆتەرمىگەن. مەن ئۇنداق قۇل بولاپ، ئۇنداق خىتاينىڭ بەرگەن ئۇ مۇختارىيىتى قانچىلىك بولىدۇ؟ چۈنكى بۇلار مۇشۇ 47-يىلى 11-ئايدا بېيجىڭدا نېمىدە ئېچىلغان، نەنجىڭدە ئېچىلغان خىتاينىڭ گومىنداخۇي دېگەن قۇرۇلتايغا بارغاندا، شۇ ئەيسا ئەپەندىم بىلەن ئەخمەتجان قاسىمى شەرقىي تۈركىستانغا ئالىي مۇختارىيەت بېرىش ھەققىدىكى قارار لايىھەسىنى ھازىرلاپ، يىغىنغا سۇنغان ۋاقتىدا يىغىنغا سۇنۇشقا رۇخسەت قىلمىغان جياڭ كەيشىك. رۇخسەت بەرمىگەن بۇنى يىغىنغا سېلىشىغا. دېمەك، ئۇنىڭ يالغانكەن بۇ دەپ، ئەخمەت ئەپەندىنىڭ ئەمدى يىغىندىن رايى قېچىپ، بۇ ئوخشاشلىكەن بۇ. مەسىلەن، بىزنى ئالدايدىغان گەپكەن دەپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم يىغىنلارغىمۇ قاتناشماي، شۇ شاڭخەي، ئۇنىڭدىن كېيىن جاڭ جۈنگە ئوغلىنى چىقىرىپ، بۇنى ئاپىرىپ كۆرسەت دەپ، جىقراق كۆر، بىزنىڭ جىقلىقىمىزنى كۆرسۇن دېگەنمۇ بېيجىڭ، ئۇنىڭدىن كېيىن چېڭدۇ، تيەنجىن، مۇشۇ جايلارنى ئەخمەت ئەپەندىمگە شۇ، ئاشۇ كەلگەن ئەخمەتجان قاسىمى، ئەمدى زىيا نېمە بار، ئابدۇكېرىم ئابباسوف، زىيا سەمىدى مۇشۇلارغا ئەشەلىنى كۆرسەتكەن. ئەمدى بېيجىڭگە كەلگەندىن كېيىن ئەخمەتجان قاسىمى شۇ نېمىنىڭ، گېنېرال مەھمۇد مۇھىتىنىڭ قەبرىسىنى سۈرۈشتۈرۈپ، ئۇنىڭ قەبرىسىنى تېپىپ، بېيجىڭدىكى شۇ يەردە ئۆلۈپ كەتتى ئەمەس بۇ ئادەم. شۇنىڭ بېشىدا پەتە قىلىپ، قويغان. دېمەك، بۇ ئادەمنىڭ مەھمۇد مۇھىتىننىڭ قانداق ئادەملىكىنى بىلىدۇ. دېمەك، ئۇيغۇر ئۈچۈن سوققان ئىنسان دەپ شۇنى قەبرىسىنى زىيارەت قىلغان. ئاندىن كېيىن بۇ نېمە بولغان ۋاقىتلاردا، مۇشۇ مىتىڭ بولغان ۋاقىتلاردا، شۇ ئەيسا ئەپەندىملىكىمۇ مۇشۇ مەمتىمىن ھەزرەتلەر بىلەن خېلى يېقىن مۇناسىۋەت قىلغان. يېقىن مۇناسىۋەتتە بولغان. ھەتتا مىتىڭ بۇزۇلغاندىن كېيىن مەسئۇد ئەپەندىم، ئەيسا ئەپەندىم، مەمتىمىن بۇغرالىنى غۇلجىغا كېتىشكە تەشەببۇس قىلغان، ئادەم قويۇپ. لېكىن ئۇلار كېتەلمىگەن، چۈنكى رۇسلارنىڭ ئەمدى تەسىرى كۈچلۈك، رۇسلار بىزدىن ئىنتىقام ئالىدۇ. بىز كوممۇنىزمغا قارشى، بىز رۇسنىڭكى نېمىلىكىگە قارشى، شۇنىڭ ئۈچۈن بىز ئىنتىقام، ئۇلار كېتەلمىگەن. بولمىسا، مەسىلەن، مەن بىر دەپە شۇ نېمىدىن، ئەيسا ئەپەندىدىن سورىدىم-دە، سىلى شۇ ۋاقىتتا ئۈچ ئەپەندىمۇ كەپسىلەر. ئۆزى بەزى سىلىنى خىتايچە دەيدىكەن. سىلى شۇ ۋىلايەتنىڭ رەھبەرلىرى رۇسچىلار دەيدىكەنسىلەر. شۇ بىر-بىرىڭلار ئۇنداق قىلماي، رۇسچە، خىتايچە دېمەي. ئەمدى بۇ ئەيسا ئەپەندىلەر ئۈچ گۇرۇپپا ئىدۇق. بىرسى ئۈچ تەرەپ، ئۈچ ۋىلايەت تەرەپ، بىرسى بىز ئۈچ ئەپەندى، يەنە بىرسى تام خىتايچىلار بارتى دەيدۇ. خىتاينى ئۈچ گۇرۇپپا. سىز شۇ ۋاقىتتا شۇ ئەيسا ئەپەندى نېمە بىلەن، مەسئۇد ئەپەندى بىلەن، مەمتىمىن بۇغرا، ئەيسا بەگلى بىلەن بىر تىل بىرىكتۈرۈپ، بىر ئۆزىمىزنىڭ ئىشىنى ھەل قىلايلى دەپ، ئۆزۈڭلار مەشەدىن بىر قوزغىلاڭ قىلىپ، شۇ مەسىلىنى نېمىشقا ھەل قىلمىدىڭلار بۇنى؟ نېمىشقا ئانداق بىرلىككە كەلمىدىڭلار شۇ ۋاقىت دەپ ئەيسا ئەپەندىدىن سورىدىم مەن بىر كۈنى. شۇ سورىغان ۋاقتىم ئەمدى 87-يىلى. سورىسام، يا، ھېچ كىشى بىر جۈرئەت قىلىپ ماڭا بۇ سوئالنى سورالمىغان. سىلەر بۇ سوئالنى مېنىڭدىن سورىلا. سىلىنىڭ مەن مۇشۇنداق يەرلىرىنى ياخشى كۆرىمەن. سىلەر جەسۇر ئانداق پىكىر قويۇشتا. ئەمدى مەن سىلەرگە سۆزلەپ بېرەي، دەپ ئەيسا ئەپەندىم شۇنى دەپ بەرگەن. شۇ 46-يىلى 11 بىتىم تۈزۈلۈپ، بىزنى مەن ئۈچ ۋىلايەت تەرەپ ھېلىقى رۇسنىڭ پىكرى بىلەن ھۆكۈمەت تەركىبىگە كىرىشكە ئۇنىمىغاندىن كېيىن، كېيىن ئاشۇ مەركەزدىن بېسىم قىلىپ، مەسئۇد ئەپەندىمۇ كىرمىدى. ئەيسا، مەن ھېلىقى ھۆكۈمەت ئەزاسى بولۇپ كىردىم. ئاندىن كېيىن مەمتىمىن بۇغرا تەمىرات نازارىتىنىڭ نازىرى بولۇپ كىردى. ئەمدى بىز شۇنىڭ بىلەن مۇنداق بولدۇق. ئەمدى شۇ زاماندا بۇ بىتىمنىڭكى تۈزۈلۈش مۇناسىۋىتى بىلەن نەنسەندە بىر چاي بەردى دەيدۇ، جاڭ جۈجۈڭ. خىتاينىڭ گېنېرالى جاڭ جۈجۈڭ. شۇ چايدا شۇ ئولتۇردۇق، نۇرغۇن ئادەم بار دەيدۇ. شۇ ئولتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن شۇ قىمىز ئىچىۋاتىمىز، نېمە قىلىۋاتىمىز، زەپە يەۋاتىمىز. ئەخمەتجان قاسىم قوپاپلا، بېگىم، ئەيسا بېگىم، مەن قارىغايلىقنى ئىچىپ تۇراي، سىلەر بىر كىرسىلە، كىچىككىنە ئىككىمىز سۆزلىشىۋالايلى، دېدى دەيدۇ. دېگەندىن كېيىن مەن ماقۇل دەپ باشلىنىش ئىتتىم. قوپاي دېسەم، جاڭ جۈجۈنىڭ كۆزى مېنىڭدىن ئۈزۈلمەيدۇ دەيدۇ. قارشى تەرىپىمدە ئولتۇرغان جاڭ جۈجۈڭ مېنىلا قاراپ تۇرىدۇ دەيدۇ. شۇ ئەخمەت ئەپەندىنىڭ بىژىم دەپ كەتكىنىنى ئۇقتى دەيدۇ، خىتاي ناھايىتى ھوشيار خىتايتى. مەن ئەمدى كەتسەم، بۇلار ئاشۇ تاغنىڭ ئىچىدە قارىغايلىقنىڭ ئىچىدە تىل بىرىكتۈرۈۋالدى دەپ، بىژىم قالمىسۇن دەپ قوپالمىدىم دەيدۇ. كۆزى مېنىڭدىن ئۈزۈلمەيدۇ دەيدۇ. كېيىن بىر ۋاقىتتا قىمىزدىن ئىچىپ، ھېلىقى ھاراقنى ئارىلاشتۇرۇپ ئىچىپ، بىر خىتاي بىلەن تازا قىزىق سۆھبەتكە چۈشكەندىن كېيىن، يېنىدىكى غاچچىدە قوپاپ، قارىغاينىڭ ئىچىگە كىردىم دەيدۇ، قارىغايلىقنىڭ ئىچىگە، نەنسەندە. شۇ ئەخمەت ئەپەندىم ئولتۇراپتۇ دەيدۇ. سىلى بەك كېچىكىپ كەتتىغۇ بېگىم، ئەيسا بېگىم، نېمە بولدى؟ نېمە ئىشقا كېچىكىپ كەتتىلە؟ بەك ساقلاپ كەتتىم، دېدى. ھېلىقى جاڭ جۇڭجۇڭنىڭ كۆزى ماڭىلا تىكىلىپ، مۇنداق تىكىلىپ تۇرغاندىن كېيىن قوپالمىدىم مەن. دېسەم، ئەمدى كەلسىلە، دەپ ئەمدى شۇ سۆھبەت باشلىدۇق. سىلەر بۈگۈن مېنىڭ يۈرگۈزۈۋاتقان سىياسىتىمگە قانداق قارايلا؟ دەپ سورىدى. سورىغاندىن كېيىن مەن بىراز ئويلاپ تۇرۇۋېلىپ، دىلىمدىكىنى دەيمۇ، تىلىمدىكىنى دەيمۇ؟ دەپ سورىدىم دەيدۇ ئەخمەت ئەپەندى. نېمە دېگەنلىرى بۇ؟ دېسەم، سىلەر، ئەگەر مەن تىلىمنىڭ ئۇچىدىكىنى دېسەم، سىلەر ناھايىتى ئەقىللىق، زەكىي ئادەم. تازا كۆڭۈلدىكىنى دېمىدى دەپ مەندىن نارازى بولىلا. دىلىمدىكىنى دېسەم، كىرىپ ما سوۋېتنىڭ كونسۇلىغا دەپ قويىلا. دىلىمدىكىنى دېسەم، شۇنىڭ ئۈچۈن بۇنى سورىغانلىقى، مۇشۇنىڭ ئۈچۈن سورىدىم دېگەندىن كېيىن، سىلەر قارشىلىرىدا بىر ئۇيغۇر ئەۋلادى ئولتۇرىدۇ. سىلىنىڭ ئۇ دەرىجىدىكى ئادەم ئەمەسمەن. مېنىڭ قانداقلىقىمنى كېلەچەكتە سىلەر بىلىپ قالىلا. بىز ھازىر مۇشۇ سىياسەتنى يۈرگۈزۈشكە مەجبۇرمىز. مۇشۇ سىياسەت. چۈنكى ئۇنىڭ رۇستىن باشقا ياردەم ئالىدىغان يېرى يوق. قورالنى شۇ يەردىن ئالىدۇ، نېمە قىلىدۇ. باشقا دۆلەت چېگرىسى يوق. بىز شۇنىڭغا مەجبۇر بۈگۈن. لېكىن كېلەچەكتە مېنىڭ مۇنداق سىياسەت يۈرگۈزگەنلىكىمنى ئىپادىلىمەيدۇ. كېلەچەكتە مېنىڭ قانداق ئادەملىكىمنى ياخشى بىلىپ قالىلا. شۇنىڭ ئۈچۈن دىللىرىدىكىنى دېسىلە. مېنىڭ قارشىمدا بىر ئۇيغۇر ئەۋلادى ئولتۇرىدۇ دەپ دىللىرىدىكىنى دېسىلە. دېگەندىن كېيىن ئەمدى مەن، سىلەر ما گومىنداڭ ئالۋاڭ ياساقنى ئازايتسۇن، خەلققە بۇ ناھايىتى ئېغىر بېسىم بولۇپ كېتىدۇ دېسىلە، مەن سىلى تەرەپتە، مەن سىلىنى قوللايمەن. بۇ ھۆكۈمەت، گومىنداڭ ھۆكۈمىتى ما پارىخورلۇقنى يوق قىلسۇن دېسىلە، مەن سىلى تەرەپتە، سىلىنى قوللايمەن. گومىنداڭ ئارمىيەسى مانا جىق ئارمىيە كېلىپ، بۇ خەلقنىڭ يۈكى ئېغىرلاپ كەتتى. شۇنىڭ بىر قىسقارتىپ، كۆپىنى ئېچىپ كەتسۇن، ئازراق قالسۇن دېسىلە، مەن سىلىنى قوللايمەن. ھەتتا گومىنداڭنىڭ تامامەن ئەسكەرلىرىنى ئېچىپ كەتسۇن دېسىلە، مەن سىلىنى قوللايمەن. ئەمما گومىنداڭ چىقىپ كەتسۇن، خىتايلار چىقىپ كەتسۇن، ئورنىغا رۇس كىرسۇن دېسىلە، مەن ياق دەيمەن. مەن ياق دەيمەن. چۈنكى مەن بۇ رۇسلارنىڭكى غەربىي تۈركىستاندىكى ئىنسانلىرىمىزغا قىلغان پۈتۈن زۇلۇملىرىنى ئۆز كۆزۈم بىلەن مەن ئەشەدە 6 يىلدەك تۇرۇش جەريانىدا بۇنى كۆردۈم. ئۇنىڭ پۈتۈن زۇلۇملىرىنى كۆردۈم، بۇ كوممۇنىستلارنىڭ قىلغان نېمىلىرىنى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ، ما گومىنداڭ خىتاي چىقىپ كەتسۇن، رۇس كىرسۇن بۇ يەرگە دېسىلە، مەن شۇنىڭغا ياق دەيمەن. باشقا تەرەپتە مېنىڭ ئىختىلاپىم يوق سىلەر بىلەن، دەپ شۇنداق دېدىم دەيدۇ. دېسەم ئەمدى شۇنىڭ بىلەن ئەمدى ئۇ دېدىپتۇ، كېيىن سىلەر كۆرۈپ قالىدۇ مېنىڭ كىملىكىمنى. بۇ داۋاملىق شۇنداق سىياسەت يۈرگۈزگەنلىكىدىن مەن، ھازىر بىز ئاينداق سىياسەت يۈرگۈزۈشكە مەجبۇر، دەپ شۇنداق دېدى. كېيىن ئەخمەت ئەپەندىم چىقىپ، ئەيسا بەگتىن بىراز مىللەتچىلىك بار ئىكەن، بۇنى بەك چەت قاقماڭلار، دەپتىكەن. باشقىلار بولمىسىمۇ، ئۈچ ۋىلايەت تەرەپدارى بەك چەت قېقىپ كەتكەن دەيدۇ بىزنى. شۇ جاڭ جۇڭشىڭ چىقتى ئاشۇلارغا سېلىش ئۈچۈن دەپ ئاينداق قارايتتى بەزى يەرلەر. كېيىن ماڭا بولغان بېسىممۇ ئازايغان بىراز. بىراز مىللەتچىلىك بار ئىكەن بۇ ئادەمدىمۇ دېگەندەك. ئەمدى بۇ ئۈچ ئەپەندىلەرگە كەلسەك، بۇ ئۈچ ئەپەندىنىڭ ئەمدى ئەيسا ئەپەندىمگە كېلەيلى ئەمدى. ئەيسا ئەپەندىم 1901-يىلى يېڭىساردا تۇغۇلغان، شۇ يېڭىسارلىق يۈسۈپ بەگنىڭ ئوغلى ئەمدى. شۇ كىچىك ۋاقتىدا ئەمدى ھېلىقى بىر ئازراق دىنىي مەكتەپتە ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن شۇ ۋاقىتتا بەگلىنىڭ مانداق بىر خىزمەت قىلىدىغان ئادەملەرنىڭ بالىلىرىنى شوتاڭ دېگەن خىتاينىڭ مەكتىپى بار. خىتاي بالىلىرىنى تەربىيەلەيدۇ، بىراز ئۇيغۇرلارنى قوشىدۇ. كېيىن ئەمدى ئۆزى خىزمەت قىلدۇرۇش ئۈچۈن تەربىيەلەيدۇ. شۇ شوتاڭغا بېرىپ، شۇ شوتاڭدا ئوقۇغان مەن دەيدۇ. شوتاڭدا ئوقۇپ، مېنىڭ خىتايچەم كۈچلۈك بولدى. خىتايچىنى ئوبدان بىلدىم. شۇنىڭ بىلەن مەن ھېلىقى بىر، ھېلىقى باج ئىدارىسىدا تەقسىم بولۇپ، شۇ يەردە ئىشلىدىم دەيدۇ. چىڭدىلى دەيدىغان بىر خىتاي، شۇ يېڭىسارنىڭكى ھاكىمىيىتى دەيدۇ. چىڭدىلى مەن ئۇيغۇرچە ئۆگىنىمەن دەپ، ئۇنىڭغا ئازراق ئۇيغۇرچە ئۆگىتىپتىم دەيدۇ. كېيىن چىڭدىلىنى جېڭشورېن بۇ نېمىگە، پەرغانىغا قوماندان نېمە قىلىپ، كونسۇل قىلىش ئۈچۈن شۇ يەرگە ۋەزىپە بەرگەندىن كېيىن، ئۇ ئەمدى مېنىڭ بىلەن سىزمۇ كېتەي، بىز ئۇ يەرنىڭ تىلىنى بىلمەيمىز، سىزنىڭ خىتايچىڭىزمۇ ياخشى، ماڭا تەرجىمان بولۇپ بەرسىڭىز دېگەندىن كېيىن، ئۇ دادام بىلەن مەسلىھەتلىشىپ بوپتۇ دەپ، مەن شۇ ۋاقتىدا ئەمدى شۇ چىڭدىلى بىلەن نېمىگە، پەرغانىغا، ئۇ يەرگە باردىم. ئۇ يەردە بىر نەچچە يىل تۇرۇپ، شۇ كونسۇلدا ئىشلىدىم. ئۇ يەردىن تاشكەنتكە، تاشكەنتتە ئىشلىدىم. شۇ جەرياندا تاشكەنتتىكى نۇرغۇن مۇنەۋۋەرلەر بىلەن كۆرۈشتۈم، نۇرغۇن ئادەملەر بىلەن كۆرۈشتۈم. موسكۋاغا باردىم، پېتېرسبۇرگقا باردىم، ئالمۇتىغا باردىم، قوڭجۇنى كۆردۈم، نۇرغۇن زىيالىيلار بىلەن ئۇچرىشىپ، مېنىڭ ئەمدى شۇ، بىزدە ئەمدى بىر ۋەتەننى بىر قۇتقۇزۇش لازىمكەن دەيدىغان بىر ئىدىيە مېنىڭ شۇ ۋاقىتتا شەكىللەنگەن دەيدۇ. شەكىللەندى. كېيىن ئاندىن 32-يىلى جىڭشورۇن شۇ ئاغدۇرۇلغاندىن كېيىن، شۇ ئاغدۇرۇلۇپ كەتتى زاتەن. مەن ئاندىن نەنجىڭ نېمىگە بېرىپ، تيەنجىنگە، تيەنجىندىن نەنجىڭگە بېرىپ، شۇنىڭ بىلەن مەن شۇ يەردە تۇرۇپ قالدىم دەيدۇ. ئۇنىڭغىچە ئارىلىقتا ئاندىن مەسۇت ئەپەندىم بۇ يەرگە كەلدى دەيدۇ، نەنجىڭگە. مەسۇت ئەپەندىم شۇ 35-يىللىرى كەلگەن بولسا كېرەك، 35-يىللىرى. ئۇنىڭدىن كېيىن 43-يىلى مەمتىمىن ھەزرەت، مەمتىمىن بۇغرا، ئۇ بومبەيدىن شۇ ئۇچاققا مىنىپ، ئۇمۇ چۇڭچىڭگە، ۋاقتى نەنجىڭدىن چۇڭچىڭگە يۆتكەلدىغۇ، جەنجىنى ياپونلار بېسىۋالدى. چۇڭچىڭگە كەلدى. شۇڭا بىز ئۈچ ئەپەندىم مەسلىھەتلىشىپ، شۇ بىزنىڭ ئەھۋالىمىزنى ئاڭلىتايلى، مىللىتىمىزنىڭ تۈرك ئىكەنلىكىنى، ۋەتىنىمىزنىڭ شەرقىي تۈركىستانلىقىنى، بىزگە ھازىر دەرھال مۇستەقىللىق بەرمىسىمۇ، بىزگە ئالىي مۇختارىيەتنىڭ بېرىشىنى، ئاستا-ئاستا بۇ خىتاي دېموكراتلاشسا، بىز بۇنىڭدىن پايدىلىنىپ، ئەمدى مۇستەقىللىق تەلەپ قىلىپ، مۇستەقىل بولۇشىمىز مۇنداق قارار قىلدۇق، ئۈچ ئەپەندىلەر ھەرىكىتى. شۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن شۇ ئالىي مۇختارىيەت تەلەپ قىلىش، بۇنى چۈشەندۈرۈش، ئىچكىرى خىتايلىقىمۇ چۈشەندۈرۈش، باشقىلىقىمۇ چۈشەندۈرۈپ، ھېلىقى جامائەت پىكرى پەيدا قىلىش، ئەمدى ئۆزىمىزنىڭ مۇنەۋۋەرلىرىنى يېتىشتۈرۈش مۇنداق پىكىردە. نېمە قىلىپ، شۇنىڭ بىلەن قىلدۇق. دەپ شۇنداق قىلدۇق، ئەمدى ئۇنىڭدىن كېيىن شۇ مەسىلىنى نېمە قىلدۇق. دەيدۇ ئەمدى، ئۇ نېمە، ئەيسا ئەپەندىم شۇنداق قىلغان ئەمدى. كېيىن مۇشۇ نەنجىندىلىقى گومىنداڭخۇيغا شەرقىي تۈركىستانغا ئالىي مۇختارىيەت لايىھىسىنى شۇ ئەخمەتجان قاسىمى بىلەن شۇ ئەيسا يۈسۈپ ئالپتېكىن بىرلىكتە ھازىرلىغان. ئۇنىڭدا ۋەتەننىڭ ئىسمى شەرقىي تۈركىستان بولسۇن، شىنجاڭ دېگەن لەنەتلىك ئىسىم قالسۇن. ئىككىنچىسى، بىز ئىچكى ئىشىمىزنى ھازىرچە چېگرا مۇداپىئەسى ۋە تاشقى ئىشلار، يەنى مەركەزنىڭ قولىدا بولسۇن، قالغان پۈتۈن ئىقتىسادىي، كۈلتۈر، پۈتۈن ھوقۇق ئۆزىمىزگە بېرىلسۇن دېگەن شۇ تەلەپنى قويۇپ قويساق، ئۇنى يىغىنغا قويۇشقا ئۇنىمىدى دەيدۇ جاڭ كەيشىك. شۇ توسقۇنلۇق قىلىپ يىغىنغا قويالمىدۇق دەيدۇ. ئەمدى ئەخمەت ئەپەندىمۇ شۇ نېمە بىلەن ئىككىمىز بىرلىكتە ھازىرلىغان ئۇنى دەيدۇ. ئەمدى شۇ نېمە بىلەنمۇ يېقىنكەن. ئەخمەت ئەپەندىم بۇ مەمتىمىن بۇغرا بىلەن خېلى كېلىشىدىكەن ئۇنىڭ بىلەن. مەمتىمىن بۇغرامۇ ياخشى ئادەم، تارىخچى، شۇنداق قارايدىكەن. ئەمدى شۇنىڭ بىلەن كېيىن ئەمدى بۇلار بۇ يەرگە كەلگەندىن كېيىن 47-يىل 5-ئايدا ئۇ جاڭ جىجۇڭ ئۆزىنىڭ نېمىسىدىن ئىستېپا بېرىپ، بىرلەشمە ھۆكۈمەتنىڭ رەئىسى ئەمەسمۇ؟ نېمىنى؟ مەسۇت سابىرىنى رەئىس، ئانىڭدىن كېيىن بۇ ئەيسا ئەپەندىنى شىنجاڭ ئۆلكىلىك ھۆكۈمەتنىڭ باش كاتىپى، مەمتىمىن ھەزرەتنى نېمە قىلدى، تەمىرات نازارىتىنى ھازىر قىلىدىكەن. بىز ئەمدى ئالتاي نەشرىياتىنى لەنجۇدىن يۆتكەپ ئۈرۈمچىگە چىقتۇق دەيدۇ ئەمدى. چىقىپتۇ، ئۈرۈمچىگە چىقىدۇ. لەنجۇ ئايتلار نەشرىياتى ئالتاي مەجمۇئەسى دېگەن بىر ژۇرنالنى چىقىرىپ، ئۇنىڭدا شۇ ئۆزىنىڭكى ھېلىقى ئۈچ ئەپەندى ئۆزىنىڭ سىياسەتلىرىنى، ۋەتەننىڭ ئىسمى شەرقىي تۈركىستان، بىز تۈرك ئىرقىدىن، دىنىمىز ئىسلام، شوئارى بار. ئىرقىمىز تۈرك، دىنىمىز ئىسلام، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان دېگەن مۇشۇ ئەرك گېزىتى شۇنى قويۇپ ماقالە ئېلان قىلدۇق. ئالتاي مەجمۇئەسى ماقالە، ئۇنىڭ باش تەھرىرى شۇ نېمە، مەمتىمىن بۇغرا. مۇنداق ئىشلارنى قىلدۇق. قۇتادغۇ بىلىك دېگەن ھېلىقى نېمىنى ئېچىپتىكەن، كۇتۇپخانىسى. بۇ كۇتۇپخانىسىغا تۈركىيەدىن ھەم دۇنيادىن ئۇيغۇر تارىخى، ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتى نۇرغۇن كىتابلارنى يىغىپ، ياشلار بىراز ئويغانسۇن، بىلىملىك بولسۇن دەپ ئۇنى بىز قۇردۇق. ئۇنىڭدىن كېيىن بىز شۇ بىراز مىللەتچىلىك قىلدۇق دەيدۇ. بىر قولىمىزدىن كەلگەنچە قىلىپ ياشلارنى تەشكىللەپ، بىر پارتىيە قۇرىدىغانمۇ بولدۇق. بۇنى ئۇقۇپ قىلىپ، كېيىن ئەمدى بۇ جاڭ جىجۇڭ بولۇم بولمىدى دەپ بىزنىڭ ئەمدى شۇ مىللەتچىلىكىمىزنى ئۇقۇپ قېلىپ، ئاندىن جاڭ كەيشىغا مەسلىھەت بېرىپ، ئاندىن بۇنى يۆتكەيلى. بىردەم تامامەن خىتاينى قويساق، ئۈچ ۋىلايەت ساپ باشلىقلىرى ئۇيغۇر، قازاق، مىللىي. يەنە بىزنىڭ نېمىمىز چۈشۈپ كېتىدۇ. شۇڭا يەنە بىر مىللىينى قويايلى بالىنىڭ بېشىغا دەپ، مەسۇت ئەپەندىنى رەئىس، ئەيسا ئەپەندىنى كاتىپ، مەمتىمىن مىڭرانى تەمىرات نازارىتىنىڭ نازىرى قىلىپ، 47-يىلى 5-ئاينىڭ نەچچىسى، 20سىمۇ بۇ خەۋەرنى قىلغاندىن كېيىن، ئاندىن ئەخمەت ئەپەندىلەر، ئەمدى بىتىم بۇزۇلدى. چۈنكى ئۇ جاڭ جۇجىڭ بىز بىلەن مەسلىھەتلەشمىدى. ئۇنىڭ ئۈستىگە تۇرپاندىكى ئىنقىلابنى سۇڭ شىلەن ناھايىتى قاتتىق باستۇردى. بىزنىڭ بۇ ئۈچ ۋىلايەت قوزغىلىدى دەپ بىزگە ئاتىپ قويدى دەپ، ئاندىن بۇ ئۈچ ۋىلايەتنىڭ ۋەكىللىرىنى ئېلىپ، غۇلجىغا كېتىپ، شۇنىڭ بىلەن خىتاي بىلەن بۇ ئالاقىسىنى ئۈزىدۇ ئەمدى. نېمە ئەپەندىلەر ئەمدى شۇ ۋاقىتتا قىلغان ئىشى ئەمدى ھېلىقى بىر ئەمدى شۇنىڭ ئۈچۈن ئۇنى جاڭ جۇجىڭمۇ بۇلار شۇ مىللەتچىلىك قىلدى. گومىنداڭ ئارمىيەسىگە ھاقارەت قىلدى. بىزنىڭ گومىنداڭغا سادىق خەنزۇلارنى چەتكە قاقتى دەپ شۇ ئەيىبنى قويدى بۇلارغا. ئەيىبنى قويدى. ئەمدى بۇلار شۇ بىرەر يىلدەك ئۈستىدە تۇردى. ئەمدى 49-يىلنىڭكى شۇ بېشىدا، 1-ئايدا ئەمدى پۈتۈن خىتاينىڭ كوممۇنىستلار ناھايىتى كۈچىيىپ كەتتى. گومىنداڭنىڭ ئەھۋالى بىراز زەئىپلەشتى. شۇ ۋاقىتتا ئەمدى سوۋېتلار ياخشى بولمىسا، ئۈچ ۋىلايەتنى كونترول قىلغىلى بولمايدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇلار مەسلىھەتلىشىپ، ماس سابىرىنى رەئىس، ئانى نېمە قىلىپ، ئانداق يەكۈن ئەخمەت ئەپەندى غۇلجىغا قايتىپ كەتتى. ئەمدى شۇنىڭ ئۈچۈن بۇنى جاڭ جۇجىڭمۇ ئەيىبلەيدۇ. مۇنداق قىلدى دەپ. قالغان نېمىلىرىنى ئەيىبلەيدۇ. ئەمدى شۇنىڭ كېيىن ئەخمەت ئەپەندىم بۇلار بىلەن ئىش بىرلىكى، ھەمكارلىق قىلىشنى ناھايىتى كۆڭلىدىن ئىستىگەن، غۇلجىغا بېرىشقا دەۋەت قىلغان. ئەمدى ئۇلار راستتىن ئېھتىيات قىلىپ بارمىغان. ئەمدى ئەيسا ئەپەندىنىڭ ئەمدى سىرتقا چىققاندىن كېيىن، 49-يىلى گۇڭسەنداڭ ئەمدى ھۆكۈمرانلىق قىلدى، بىزنىڭ يۇرتىمىزنى ئىشغال قىلىۋالدى. ئەيسا ئەپەندى بىلەن مەمتىمىن بۇغرا ئەمدى ھازىر بۇ يەردە قارشىلىق قىلدى دېسەڭ، بىر تەرەپتە سوۋېت بار، بىر تەرەپتە خىتاي كوممۇنىستلىرى پۈتۈن جۇڭگوغا ھاكىم بولۇشقا ئاز قالدى، قىلىپ بولدى. ئەمدى بۇ يەردە بىز تاقابىل تۇرساقمۇ، بىز ئۇزۇن پۇت تىرەپ تۇرالمايمىز. شۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى چەتكە چىقىپ كېتەيلى، چىقىپ شۇ يەردە بىر پائالىيەت ئېلىپ بارايلى دەپ، ۋەتەندىن ۋەتەن ئۈچۈن ئايرىلدۇق دېگەن شوئار بىلەن بۇلار ئاندىن 49-يىلنىڭ شۇ 10-ئايلىرىدا يول ماڭغانچە، جاي 1-ئاينىڭ 2 ئاي، 2.5 ئاي يولدا يۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن پاكىستاندىكى كەشمىرگە يېتىپ كەلگەن بولدى. كەشمىر ئارقىلىق ئۇنى ھىندىستان ۋاقتىدا شۇ كەشمىر ھىندىستاننىڭ قولىدا. ئۇنىڭدىن كېيىن كېلىپ بۇلار بىرىنچى قىلغان ئىشى شۇ يولدا نېمىلەردىن قېچىپ گۇڭسەنداڭدىن. لېكىن كەشمىر ھىندىستان كىرگۈزمەي تۇرغان بىر نەچچە يۈز ئادەم باركەن. شۇلار ھىندىستان ھۆكۈمىتىگە نېمە قىلىپ، كەشمىر ھۆكۈمىتى قىلىپ، شۇنى كىرگۈزۈۋېتىڭلار، بىكار قىرىلىپ كېتىدۇ دەپ، مەمتىمىن ئەپەندى، بۇ مەمتىمىن ئەيسا ئەپەندى شۇ ھىندىستان ھۆكۈمىتى، كەشمىر ھۆكۈمىتى بىلەن سۆزلىشىپ تۇرۇپ، ئۇلارنى چېگرىدىن كىرگۈزگەن. ئاندىن ئۇلارنىڭ ئەرەبىستانغا يەتكەن، ئۇلارنىڭ ئىقامىتى يوق، مۇشۇ ھەمشەھىرىنىڭ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئەشە نۇرغۇن قازاقلار يىغىلىپ قالغان، قازاقلار جىق. شۇنىڭ بىلەن بۇ تۈركىيە جۇمھۇرىيىتى بىلەن، ھىندىستان بىلەن، ئەرەبىستاننىڭ كونسۇللىرى بىلەن كۆرۈشۈپ، خەلقئارا ئانداق ھېلىقى ياردەم بېرىدىغان جەمئىيەتلەر ئالاقە قىلىشىپ، بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىنىڭ بەزى بىر مۇناسىۋەتلىك ئورگانلىرى ئالاقىلىشىپ، دېمەك، ئۇ يەردىكى بىزنىڭ شۇ چەتكە كەشمىردە، ھىندىستاندا تۇرۇپ قالغان ھەمشەھىرىلىرىمىزنى تۈركىيەگە كېلىشىگە شۇ مەمتىمىن ھەزرىتىم بىلەن ئەيسا يۈسۈپ ئەلپتېكىننىڭ چوڭ خىزمىتى بار. بىرىنچى قېتىم، دېمەك، 54-يىلى 1850 ئادەم، كۆپى قازاق، تۈركىيەگە ئەكەلگەن. ئۇلارنى سەربەست كۆچمەن قىلىپ ئەكېلىپ، ئۇنىڭ يول كىرالىرىنى نېمىنى ھەل قىلىپ، ئاشۇلار ئەكېلىپ، ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە ئۇنى ئىستانبۇل، قەيسىرى شۇ يەرگە ئورۇنلاشتۇرۇپ، ئۆي بىلەن تەمىنلەپ، ئۇنى پۇل بىلەن ھۆكۈمەت تەمىنلەپ، شۇنداق قىلغان ئەمدى ئۇ، شۇ نېمىدە ئەمدى قىلغان چوڭ ئىشى. بۇ تۆت-بەش تۈركۈم ئىشلەر ئادەملەر كەلگەن. شۇنىڭ بىلەن بۇ تۈركىيەدە، دېمەك، بۇرۇنقى كەلگەن ئۇيغۇرلار ھەممىسى مۇشۇ تۈركلەر بىلەن قاينىشىپ كېتىپ، ئۇ نېمە قىلىپ كېتىپ، بۇ يېڭى چىققانلار ئاز بولغاندىن كېيىن، شۇلار ئەمدى دوغۇ تۈركىستاننىڭ زۇلۇملىرىنى كۆرۈپ كەلگەنلەر بولۇپ، ئۇلار ئاخىرى بىر 4-5 مىڭ ئادەم، دېمەك، بۇ تۈركىيەدە پەيدا بولغان قازاق، ئۇيغۇر بولۇپ. بۇ بىر خىزمىتى بار. ئىككىنچىسى، ئەمدى بۇ يەرگە كەلگەندىن كېيىن، دېمەك، ئەيسا ئەپەندىملار، مەمتىمىن ھەزرىتىم بىر نەچچە دەرگى چىقارغان. شەرقىي تۈركىستان ئاۋازى دەپ دەرگى چىقارغان تۈركچە. شەرقىي تۈركىستان ئاۋازى دەپ ئىنگلىزچە دەرگى چىقارغان. ئۇ ۋاقتىدا سەئۇدى ئەرەبىستاندىكى بىزنىڭ بايلار ياردەم قىلغان. ئۇنى نۇرغۇن ئۇيغۇرلار، ئەمدى سەئۇدى ئۇيغۇرلارنىڭ كۆپ ئۇيغۇرلار بار ئەمدى، قازاقلار ئاز ئۇ يەردە. شۇلار ياردىمى بىلەن. كېيىن بۇ تەيۋەن ھۆكۈمىتى سەئۇدى ئەرەبىستانغا نارازىلىق بىلدۈرۈپ، ئەيسا مەمتىمىنلەرنى سىلەر قوللاۋاتىسىلەر، ئانداق دېگەندىن كېيىن، ئۇلارمۇ ھېلىقى ياردەم بېرىشنى ئاجىلنى توختىتىپ قويغان، سىياسەتكە ئارىلاشمايلى دەپ. شۇنىڭغا ھەزرىتىم بۇ ژۇرنالنى داۋاملىق چىقىرالمىغان، ئىككى-ئۈچ سانچە توختاپ قالغان. ھېلىقى ئىنگلىز ژۇرنالىنىمۇ بىر ئىككى سان چىقىرىپ چىقىرالماي توختاپ قالغان. نېمىشقا؟ ئالدىن چەتنەپ قويدى. پۇل يوق قولىدا چىقىراي دېسە. ھېلىقى ۋەقىپمۇ ئۆزىنىڭ پائالىيىتى ئىقتىسادىي قىيىنچىلىقتىن داۋاملىق يۈرگۈزەلمەي، ھېلىقى 77-يىلى قۇرغان ئەھمەد نېمىنىڭ ئەيسا، ئۇمۇ قېلىپ قالغان. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ ئىشلار، ئەمدى بۇلار شۇ دېمەك، ئوغۇز تۈركىستانلىقلارنى تۈركىيەگە يەرلەشتۈرۈش، داۋا ئىشلىرى، كۆچمەنلەر جەمئىيىتى، شەرق كۆچمەنلەر جەمئىيىتىنى قۇرۇپ، ئەيسا ئەپەندى ئۇنىڭ رەئىسى بولاپ، ئەيسا ئەپەندى داۋاملىق ئىستانبۇلدا تۇرغان. كېيىن مەمتىمىن بۇغرا 55-يىلىمۇ، 56-يىلىمۇ ئەنقەرەگە كۆچۈپ كېتىپ، ئەنقەرەدە تۇرغان. ئەمدى مۇشۇ داۋا ئۈچۈنمۇ بۇلار ھەر يەرگە بارغان. مەسىلەن، ئەيسا ئەپەندىم 70-يىلنىڭ ئىچىدە پۈتۈن شەرقىي ئاسىيادىكى دۆلەتلەرگە، پاكىستان، ھىندىستان، كەشمىر، ئۇنىڭدىن كېيىن بۇ سەيلون، ئاندىن كېيىن مالايشىيا، ئىندونېزىيە قاتارلىق دۆلەتلەر، ئامېرىكا، گېرمانىيە، فرانسىيە قاتارلىق دۆلەتلەر، شۇ يەرگە بېرىپ دۆلەت باشقانلىرى بىلەن، بەزى ھۆكۈمەت پارلامېنتى باشقانلىرى بىلەن، مۇنداقلار بىلەن، نۇرغۇنلىرى بىلەن كۆرۈشكەن، گەندى بىلەن كۆرۈشكەن، نېھرۇ بىلەن كۆرۈشكەن ھىندىستاندا. ھېلىقى نېمە، پاكىستاننىڭ دۆلەت جەننا بىلەن، مۇھەممەد ئەلى جەننا بىلەن كۆرۈشكەن، پاكىستاننىڭ ئايۇپ خان بىلەن كۆرۈشكەن، ئىندونېزىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن كۆرۈشكەن. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىككىيلەن شۇ ۋاقىتتا ئۈچ قېتىملىق بىر يىغىن بولدى، تۆت قېتىملىق يىغىن ئەمدى. يىغىنلار، مەسىلەن، قاتناشقان يىغىنلىرى 1955-يىلىدا مېئىمىن بۇغرا بىلەن ئەيسا يۈسۈپ ئالپتېكىن باندۇڭ، يەنى ئىندونېزىيەگە كېتىپ، ئىندونېزىيەدىكى باندۇڭ خەلقئارا يىغىنىغا قاتناشقان. شۇ يىغىنغا جۇڭئەنلەيمۇ كەپتىكەن. بولدىمۇ تەسرەك كىرگۈزۈپ، بولۇپ شۇ يىغىندا شەرقىي تۈركىستان مەسىلىسى ئوتتۇرىغا 55-يىلى مانا شۇ سۈرەت. ئەيسا ئەپەندى، ماۋۇ مەمتىمىن بۇغرا. 55-يىلى باندۇڭ يىغىنىغا قاتناشقان. ئۇنىڭدىن كېيىن 1958-يىلى مەمتىمىن بۇغرا بىلەن ئەيسا يۈسۈپ ئالپتېكىن باغدادتىكى خەلقئارا كونفېرانسقا، باغدادتىكى خەلقئارا كونفېرانسقا مانا بۇ يەردە ئولتۇرىدۇ. ما بۇغرا، ما مەمەت، نېمە، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن باغدادتىكى شۇ ئاسىيا مەسىلىلىرىنى مۇزاكىرە قىلىدىغان يىغىنغا قاتنىشىپ، دوغۇ تۈركىستان مەسىلىسىنى تىلغا كەلتۈرگەن. ئۇنىڭدىن كېيىن 1952-يىلى مەمتىمىن بۇغرا قاھىرەدە ئۆتكۈزۈلگەن ئاسىيا ئافرىقا كونفېرانسىغا قاتناشقان. بۇ كونفېرانستا ھەم شەيخ شامىلنىڭ تورۇنى بىلەن كۆرۈشكەن. ئاندىن ھىندىستاندا ئۆتكۈزۈلگەن، 1960-يىلى ھىندىستاندا ئۆتكۈزۈلگەن ئاسىيا ئافرىقا كونفېرانسىدا مەمەت ئىمىن بۇغرا ۋە ئەيسا يۈسۈپ ئالپتېكىنلەر شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تىلغا ئېلىپ، ئالاھىدە بۇنى، شۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويغان. دېمەك، بۇلار بىر قانچە خەلقئارا كونفېرانسلارغا، تۆت-بەش كونفېرانسقا قاتنىشىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى شۇلارغا ئاڭلاتقان دۇنياغا. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ دۇنيادا شەرقىي تۈركىستان مەسىلىسىدىن خەۋىرى يوق دۆلەتلەرمۇ ئاز. لېكىن دۇنيادا ئەمدى ھېلىقى ھەممە دۆلەتنىڭ ئۆزىنىڭ بىر ئىقتىسادىي، ھېلىقى بەزى دىپلوماتىيە جەھەتتە ئۆزىنىڭ بىر مەنپەئەتلىرى بار. ئۇ مەنپەئەتلىرىدىن ۋاز كەچمەيدۇ، شۇ ئۆزىنىڭ مەنپەئەتىنى ئاساس قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بەزىلىرى بىلمەسلىككە سېلىۋالىدۇ. بەزىسى بىلسىمۇ، مەسىلەن، ھازىر ئىسلام دۇنياسى دەپ ئالايلى، 55، 56 دۆلەت بار ئىسلام بىرلىكىگە ئەزا. شۇلار دوغۇ تۈركىستان مەسىلىسىنى بىلمەمدۇ؟ بىلىدۇ. لېكىن خىتاي بىلەن بولغان تىجارىي مەنپەئەتلەر، بەزى خىتايدىن ئالغان بەزى پۇل قەرزلەر يۈزىدىن، مەسىلەن، ئىسلام بىرلىكى تەشكىلاتى، ئىسلام دۆلىتى، ئىسلام مۇسۇلمانلىرىنىڭ ئىشىنى قىلىدىغان تەشكىلات. شۇنى ھازىر كۆرمەسلىككە سېلىپ، تېخى بەزىلىرى خىتاي بىلەن تېخىمۇ يېقىنلىشىپ، بىزنىڭ ئەدىكى ئىرقىي قىرغىنچىلىقىمىزنى، ئۇنى ئىنكار قىلىپ، يا ئۇلار ناھايىتى راھەت ياشاۋاتىدۇ دەپ، مانا ئاۋاز، خىتاينىڭ نېمىسىگە ئاۋاز قوشاقلىق. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ مەسىلىلەردە ئەمدى، يەنى ئەيسا ئەپەندىم بولسۇن، مەيلى نېمە بولسۇن، ئەخمەتجان قاسىم بولسۇن، بىزنىڭ ئەمدى شۇ زاماندىكى، يەنى يېتىشتۈرگەن شەرقىي تۈرك خەلقىنىڭ مۇنەۋۋەر ئەۋلادلىرى. ئەمدى بۇلار ھېلىقى ئەسلىدە مەمتىمىن ھەزرەت بىلەن سابىت داموللام ئىككىسى شۇ 30-يىللىرى غۇلجىغا بېرىپ، 31-يىللىرى شۇ يەردە ئۇچرىشىپ، ئەمدى بۇ چۆچەك بېرىپ، مەمتىمىن بۇغرا يەردىكى تاتار ئالىمى مۇرات ئەپەندى بىلەن كۆرۈشۈپ، شۇ ئىككىيلەننىڭ مەسلىھەتى ئەمدى ھازىر بىزگە بىردىنبىر چارە. بۇنى گەپ سۆز بىلەن بۇ خىتايغا ئاڭلىتىپ، بۇ خىتاي بىزگە يول قويىدىغاندەك ئەمەس. بىز مەخپىي تەشكىلات قۇرۇپ، قوراللىق قوزغىلاڭ قىلماستىن تۇرۇپ، بۇ ئىش ھەل بولمايدۇ دېگەن شۇ قانائەتكە كەلگەن ھەر ئىككىسى. مەمتىمىن ھەزرەتمۇ سابىت، قوراللىق قوزغىلاڭ قىلىش كېرەك شۇ. قوراللىق كۈرەش بىلەن قىلمىساق، بىزنى شۇ بۇ بولىمۇ. شۇنداق قىلغان ئىكەندە، مەسىلەن، شۇ خوتەندە مەمتىمىن بۇغرا، دېمەك، 1932-يىل فېۋرالدا، دېمەك، ئۇ يەردە قوزغىلاڭ كۆتۈرۈپ، خوتەننى ئازاد قىلغان. ھەتتا يەكەننىمۇ ئازاد قىلغان. دېمەك، ۋاقتىدا خوتەن ئىسلام جۇمھۇرىيىتى دەيدىغان بىر ئىسلام ھۆكۈمىتى دېگەننى مەيدانغا كەلتۈرگەن. بۇنىڭ تەسىرى ھەم ياردىمى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىغىمۇ چوڭ ئۇنىڭ ھەسسىسى بار. شەرقىي ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغان. ئەمدى كېيىن بۇ، بۇلار نېمىشقا ئەمدى كېيىن بۇ نېمىسى نېمە قىلماي، ھازىر ئالىي مۇختارىيەت. ئەمدى بۇ ئىنقىلابمۇ قىلىپ باقتۇق، قوراللىق كۈرەش بىلەنمۇ. بولسا يەنە چوڭ دۆلەتلەر باستۇرۇۋېتىدىكەن. ئۇنىڭدا خىتاينىڭ ئۆزىگە بىر ئاڭلىتىپ، خىتاينىڭ جامائەت پىكرى پەيدا قىلىپ، خىتاينىڭ ئىچىدە ئىنساندەك خىتايلار بولۇش يولىغا بىر ئاڭلىتىپ، مۇشۇ يول بىلەن مېڭىپ باقايلى دېگەن يەرگە كەلگەن بولسا كېرەك. لېكىن خىتاي ناھايىتى ساختىكار، ھىيلىگەر. مەسىلەن، جاڭ كەيشىكمۇ شۇ. جاڭ كەيشىكمۇ شۇ ئۇيغۇرلارنىڭ رەھبەرى بىلەن كۆرۈشۈپ، قەلبىڭدىكىنى دەڭلار، ئاغزىڭدىكىنى دېمەڭلار. دېگەندىكىن ھەممىسى مۇنداق سۆزلەپ نېمە قىلغاندىكىن، سىلەر بىر يېرىنى دېمىدىڭلار، سىلەر مىللىي مۇستەقىللىق تەلەپ قىلىدىكەنسىلەر بىزدىن. مەن ئۇنى چۈشەندىم. سىلەر ئاغزىڭلاردا ئېيتمىساڭلارمۇ. مەنلا ھايات بولسام، بىر كۈنى مەن بېرىمەن سىلەرگە. بىر كۈنى مەن ئۇنى چۈشىنىپ كۆرىمەن. شۇ ۋاقىت بىر تەرجىمان باركەن، ئۇمۇ، ئەي، جاڭ يەنجاڭ مۇشۇ ئۇنتۇپ قالمىسىلە جۇما مۇشۇ گەپلىرىنى، دەپتىكەن بىر تەرجىمان شۇ ئولتۇرغان، ئۇ بىزگە دەپ، ئۇنتۇپ قالمىسىلە مۇشۇ گەپلىرىنى. ئەمدى بۇ شۇ ئالداپ تۇرىدىغان ئىشلىكەن. ما خىتاي كوممۇنىستلىرىمۇ پۈتۈن جۇڭگونى قولغا كەلتۈرۈشنىڭ ئالدىدا نېمە دېدى؟ خەلق ئازادلىق ئارمىيە باياننامىسى بار. بىز پۈتۈن جۇڭگونى ئازاد قىلغاندىن كېيىن، تىبەت خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، موڭغۇل خەلقىنىڭ ۋە باشقا جۇاڭ خەلقىنىڭ ۋە باشقا خەلقلەرنىڭ مىللىي مۇستەقىللىقىنى تونۇيمىز. ئۇلار جۇڭگودىن ئايرىلىپ چىقىپ كەتسىمۇ ماقۇل دەيمىز. ياكى جۇڭگو بىلەن بىرلىشىپ كونفېدېراتسىيون، دۆلەتلەر ئىتتىپاقى بولۇپ جۇڭگونىڭ قوينىدا قالسا مەيلى دېگەن ئېلان قىلىپ تۇردى. تاش نېمىنى ئېلان قىلىپ، جۇڭگونى پۈتۈنلەي ئېلان قىلىپ كونترول قىلغۇچە. كېيىن يېنىۋالدى ئۇنىڭدىن. جاڭ كەيشى، مەن ھازىر مۇستەقىللىقنى بەرسەم، ما لوموزىلى دەيدۇ ئورۇسلار. ئورۇسلار كىرىپ ئىگىلىۋالىدۇ سىلىنىڭ. ھازىر ئۇنىڭ ئەسكىرىڭلار يوق، تەربىيەلىك ئادىمىڭلار يوق دەپ. ئاينداق ئالداپ تۇرىدىغان ئىشكەن. بۇ خىتايلارمۇ دەسلەپ كىرگەندە كوممۇنىست خىتايلار، بىز 3-4 يىل ما گومىنداڭنى قورالسىزلاندۇرۇپ، سىلەرگە ياردەم بېرىپ، ئەمدى بىز چېكىتىمىز. بىز قەرز ئۆتەشكە كەلدۇق دەپ كىردى. ئۆزى ئوبدان مۇستەھكەملىۋېلىپ، ئەسكەرلىرىنى ئوبدان ئورۇنلاشتۇرۇۋېلىپ، ئاندىن كېيىن بۇ شىنجاڭ جۇڭگونىڭ ئايرىلماس بىر قىسمى دېگەننى ئوتتۇرىغا قويدى. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىلەردە، مەسىلەن، ھازىر بىزنىڭ بەزى ئىنسانلىرىمىز، يەنى تولا بىر بىلمەيدىغان ئىنسانلار، نېمە قىلىمىز ئېچىشىپ بولىنى، مۇشۇ ئېچىشمىغان بولساق، مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقنى قىلمايدۇ خىتاي دەپ، خىتاينى تېخى ئاقلايدىغان مۇنداق نېمىسى بار. بىزمۇ چەت ئەلدە نامايىشنى قىلىپ، مۇنداق قىلغاندىن كېيىن، ئەمدى خەقنى ئانداق قىلىپ، مۇنداق قىلدى، شۇنى قىلمىساق بولاتتى دەپ، ھەممىسى ئەخمىقانە گەپلەر. ئەخمىقانە گەپلەر بۇ. خىتاينىڭ مەقسىتى تامامەن شەرقىي تۈركىستاننى خىتايلاشتۇرۇش. گومىنداڭ ۋاقتىدا ئۇنىڭ پروپاگاندىسىنى ياپتى. گومىنداڭنىڭ ئاشۇ نېمىلىرى كېلىپ، شەرقىي تۈركىستانغا تاشقى ھېلىقى تەشۋىقات مىنىستىرى. سىلەر ۋە بىز ئۇرۇقداش، نەسىلداش بىز. سىلەرمۇ شۇ خاڭدى ئەۋلادلىرى. مەيلى ئۇيغۇر، قازاق ھەم خاڭدى ئەۋلادلىرى. ئارىمىزدا شۇنداق ئالاقە قىلمىغانلىقى ئۈچۈن بىر-بىرىمىز بىلەن پەرقلىرىمىز كۆپىيىپ كەتكەن. شۇنىڭ ئۈچۈن سىلەر خاڭدى ئەۋلادلىرى سىلەر دەپ، ئاشۇ خىتايچىنى خىتاي قىلىۋېتىش ئوچۇق ئوتتۇرىغا قويغان. كېيىن نېمە قىلغان؟ ۋاي، بىز ئاپتونوم بېرىمىز كېلەچەكتە سىلەرگە، ئالىي مۇختارىيەت بېرىمىز. جاڭ كەيشى، كېيىن مەن بىر كۈنى سېنىڭ مۇستەقىللىقىنى ئويلىشىمەن، مەن بېرىمەن. ھەممىسى ئالداش. ئۇيغۇر، خىتايلار بۇنچە كۆپ ئەمەس تارىختا. بۇ خىتاينى كۆپ قىلىۋەتكەن نېمە دېسە، نۇرغۇن مىللەتلەرنى ئاسسىمىلياتسىيە قىلىپ خىتايلاشتۇرۇپ، شۇنىڭ بىلەن خىتاي شۇ 70-يىللىرى 700 مىليون دەپ يۈرەتتى. ھازىر ئەمدى 1 مىليون 400 دەيدۇ، راستمۇ؟ 1 مىليارد 400 دەيدۇ، راستمۇ؟ ئەمدى بەزىلەر دەيدۇ، خىتاي يالغاندىن قوشۇۋېلىپ، ئۆزى ناھايىتى نوپۇسى چوڭ، مۇنداق كۆرسىتىش ئۈچۈن قىلىدۇ، بۇنىڭ بەزىسى يالغان دەيدۇ ئەمدى. ئاز سانلىق مىللەتنى ئاز كۆرسىتىدۇ. ئاز سانلىق دېگەن گەپمۇ، بۇمۇ ھاقارەت. ھېچقانداق دۆلەتنىڭ تەركىبىدىكى مىللەتلەرنى بىزنىڭ دۆلىتىمىزدە مانا شۇ مىللەت ياشايدۇ دەيدۇ. ئاز سانلىق مىللەت، كۆپ سانلىق مىللەت، ئاكا مىللەت، ئۇكا مىللەت دەيدىغان گەپنى قىلمايدۇ. بۇ رۇس، چار رۇسىيە بولسۇن، كېيىنكى رۇس كوممۇنىست ھاكىمىيىتى بولسۇن، رۇسلار ئاكا مىللەت، قالغانلار ئۇكا مىللەت. دۇنيادا ستالىننىڭ نەزەرىيىسى بار. دۇنيادا ئاۋۋال ئۇششاق مىللەتلەر باشقا ئوتتۇرا مىللەتلەر قوشۇلدى. ئوتتۇرا مىللەت، چوڭ مىللەتلەر قوشۇلۇپ، دۇنيادا ئەڭ ئاخىرى بىر مىللەت پەيدا بولىدۇ. بىر مىللەت پەيدا بولىدۇ دەيدۇ. ئۇ تىلشۇناسلىق ھەققىدە قىلغان سۆزى شۇنداق قىلىدۇ. ئەمدى بۇنىڭ تىلمۇ شۇنداق بولدى. مەسىلەن، بىر بۆلگىدە رايونلۇق تىل پەيدا بولىدۇ دەيدۇ. شۇ قايسى كۆپ بولسا شۇنىڭغا نېمە قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇلار ئاستا بىرلىشىپ دۇنياۋى تىل پەيدا بولىدۇ. كوممۇنىزم ئاشۇنىڭ بىلەن بەرپا بولىدۇ دەيدۇ. بۇ ھەممىسى يالغان تەشۋىقاتلار. شۇ ۋاقتىدا مەسىلەن، ھېلىقى بۇرھان نېمە بار، ئالمۇتىدا ئۆلۈپ كەتتى، زىيا سەمىدى. مېنىڭ مىللىتىم يوقاپ كېتىدىغان كوممۇنىزمنىڭ ماڭا نېمە كېرىكى بار؟ مەن بادام لوپپامنى كىيىپ، ئۆزۈمنىڭ راۋىپىنى چېلىپ بارىدىغان كوممۇنىزم بولسا بارىمەن. ئۇندا مېنىڭ مىللىتىم يوقاپ كەتكەن كوممۇنىزمدا مېنىڭ نېمە ئىشىم بار، مەن بارمايمەن دېگەن. ئۇنى ۋاي ئەشەددىي مىللەتچى ئۇ بۇ دەيدۇ. ئاخىرى خىتاينىڭ ھازىر تۇتقان يولى بۇرۇندىن زاتەن ئىستراتېگىيەلىك مەقسىتى شۇ ئۇيغۇرلارنى خىتايلاشتۇرۇۋېتىش. نۇرغۇن مىللەتلەرنى خىتايلاشتۇرۇۋېتىپ، ئاندىن شۇ سانى كۆپىيىپ كەتكەن. بىر مانجۇ دېگەن مىللەت بار. بەزى ئۇنى تارىختا 300 مىڭ، 300 مىڭ خىتاينى، گەپنى تارىخىي نېمىلەر تولۇق ئەمەس، بۇنى تەتقىق. ئۇ بىر 3 مىليون بولماي تۇرۇپ پۈتۈن خىتاينى بېسىپ ئىشغال قىلالمايدۇ. ھېچ بولمىغان 3 مىليون بار ئۇ. كېيىن مەن نۇرغۇن مانجۇلارنىڭكى پروفېسسورى بىلەن كۆرۈشۈپ قالدىم. مەن خىتاي دەپ كۆرۈنىمەن دەيدۇ. چۈنكى شۇ ناھايىتى قىرغىن قىلىپ، قىلغاندىن كېيىن قورقۇپ خىتايچە بىلىدىغانلار ئۆزىمىزنى خىتاي دەپ يازغۇزۇپ خىتاي بولۇپ كەتكەن دەيدۇ. شۇنداق دەيدۇ ئەمدى. مەن ئەسلى مانجۇمەن دەيدۇ مىللىتىم. بۇ ئەمدى ھازىر ئەمدى ھەممىنى شۇنداق، نۇرغۇن مىللەتلەرنى شۇنداق قىلىۋەتتى. مەسىلەن، ئىچكىرىدە بار 54 مىللەت بار دەيدۇ، نۇرغۇنلىرىنىڭ ئۆزىنىڭ تىلى يوق، مەتبۇئاتى يوق، خىتايچە سۆزلەيدۇ، خىتايچە نېمە قىلىدۇ. مەسىلەن، بۇرۇن ئۇيغۇرلارنى سېرىق ئۇيغۇرلار دەپ، ئۇنىمۇ ئۇيغۇرنىڭ تەركىبى دەيتتى. ئۇلار بەلكى ئىسلام دىنىغا كىرمەي، ھېلىقى بۇددىست بولۇپ قالغان. ئەمما تىلى بىز بىلەن ئەينىيتتى، ئادەتلىرى بىز بىلەن ئەينىيتتى. ئۇ دىن مىللەتنى ئايرىيدىغان ئاساسىي ئامىل ئەمەس. مەسىلەن، گاگاۋۇزلار تۈرك، گاگاۋۇز تۈرك، كۆك ئوغۇز تۈركلىرى دېگەن. ئۇنىڭ تىلى تۈركچە. ئۆزى خرىستىيان، لېكىن تۈرك ھېسابلىنىدۇ ئۇلار. تۈرك دەيدۇ ئۆزىنى، گاگاۋۇزلار، كۆك ئوغۇزلار دېگەن گەپ ئەمدى ئۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنى شۇنداق نېمە قىلىش كېرەككى، دېمەك، خىتاينىڭ ئاساسىي مەقسىتى پۈتۈن شەرقىي تۈركىستان، ئۇيغۇر، قازاق، قىرغىز ھەممىنى خىتايلاشتۇرۇپ، خىتاي قىلىپ تۈگىتىپ، ئۇ تۇپراقنىڭ ئۈستىگە قونۇپ، ئۇ تۇپراقنى كۆۋرۈك قىلىپ تۇرۇپ، بۇ غەربىي تۈركىستان، ئوتتۇرا ئاسىيادىكى جۇمھۇرىيەتلەرنى ئىشغال قىلىپ، دۇنيا دۆلىتى بولۇپ، دۇنياغا ھۆكۈمران بولىمەن دېگەن بىر پىلانى بار. ئۇنىڭ نېمىسى شۇ. ئەمدى ئۇنى، شۇنىڭ بۇنىڭغا كېلىپ، ھېلىقى بۇ خىتاينىڭ بۇ خىيالىنى ئەمەلگە ئاشۇرالمايدۇ. ئۇ گۇمران بولىدۇ ھازىرقى دەۋردە. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغا بىزنىڭ بەزى ئادەملەر ھازىر مۇشۇ خىتايغا كەتمەن چېپىۋاتقان ئادەملەر بار. كەتمەن چاپقان، ھەقەن چاپاسەن، ھېلىقى نۇربەكرىچىلىك چاپاسەن. چاپتى، نېمە بولدى ئاخىرى ئۇ؟ نۇربەكرىنى شېڭياڭدا سوتقا بېرىپ، ھازىر قانچە يىللىق كېسىۋەتتى دەيدۇ. ئەڭ چوڭ ھېلىقى نېمە بىلەن، نېمە بىلەن ھېلىقى ۋاڭ لېچۈەن بىلەن بىرلىكتە خەقنى قىرغان، بىر نېمە قىلغان، شۇمۇ خىزمەت كۆرۈپ ياخشى بولالمىدىغۇ. سەيپىدىنچۇ؟ سەيپىدىن ئۆز زامانىدا شۇ خىتايغا تەقدىم قىلىۋەتكەن بىزنىڭ شەرقىي جۇمھۇرىيەت بۈگۈندىن باشلاپ تارقاپ تۈگىدى دەپ. نېمە بولدى ئاخىرى؟ قىرغىزىستانغا مىراب بولۇپ قېلىپ ئۆتتىغۇ دۇنيادىن، ھېچنېمىگە ھوقۇقى يەتمەي. ئەمدى شۇنىڭ ئۈچۈن بەزى ئەخمەق ئادەملەر، ئۆزىنى بىلمەيدىغانلار، ئېچىشمىساق بولىدۇ خىتاي بىلەن. شۇ بىز ئېچىشقاچقا، نامايىشنى قىلىپ، چەت ئەلدە مۇنداق قىلغاچقا، ئايداق ئىرقىي قىرغىنچىلىققا كىرىپ مۇنداق قىلىۋاتىدۇ. شۇنى قىلمىساق شۇنى بولمايدۇ دەيدۇ. بۇ ئەخمەقنىڭ نېمىسى. بىزنى بىلمىگەنلىكنىڭ سەۋەبى. ئەمدى يا بىز دۇنيادا مەۋجۇت بولىمىز، يا قىرىپ تۈگىرىمىز. ئىمكانىيەت بولغاندا قوراللىق كۈرەشكە ھازىرلىق قىلىشىمىز كېرەك. ئۇنىڭغا بىز تەييار بولۇشىمىز كېرەك. بىزنىڭ خەلقىمىز زاتەن تەييار. مۇھاجىرەتتىكى مەملىكەت ئىچىدە زۇلۇم، گەپمۇ قىلالمايدۇ، قورقايدۇ. چۈنكى قىرغىنچىلىقنى، ۋەھشىيلىكنى كۆردى. نۇرغۇنلىغان ئىنسانلىرىنى، مۇنەۋۋەر ئىنسانلىرىنى، جەمئىيەتنى باشلايدىغان، مەسىلەن، ئالدىنقى قىسىمدىكى يازغۇچىلىرىنى، مۇھىم ئىلمىي ئادەملىرىمىزنى، دىنىي ئۆلىمالىرىمىزنى، جامائەت ئەربابلىرىمىزنى ھەممىنى تۈرمىگە سولاپ، ئۆلتۈرۈپ قىلىۋەتتى. ھازىر خىتايلار بىلەن ئۆيلىنىڭ دەپ تەشۋىق قىلىۋاتىدۇ. ئۆيلەنگەنلىرىگە مۇكاپات بېرىۋاتىدۇ. ھەتتا بەزىلىرىنى قىيناۋاتىدۇ. ئاتا-ئاناڭنى ئەدىن چىقىرىمەن دېسەڭ، جازا لاگېرىدىن بار خىتايغا تېگىشسە ئەندىن چىقىرىسەن. بولمىسا ئۆلىسەن، سېنى مەشەگە ئاپىرىپ قويىمىز دەۋاتىدۇ. كىچىك بالىلارنى ئاشۇ كىرىپ خىتايچە كىيىملىرىنى كىيدۈرۈپ، ئاتا-ئانىسى لاگېرلارغا كىرگەنلىرىنى خىتايچە ئوقۇتۇپ، خىتاي تەربىيەلەپ، خىتاي قىلىۋېتىمىز دەپ ھەرىكەتنى بىر قىسىم ئىچكىرى ئۇ يەردە ئوقۇتۇۋاتىدۇ. ئۇيغۇرلارنى چېچىلاڭغا تارقاقلاشتۇرۇش دەپ، جەنۇبتا ئۇيغۇرلار جىق. بىڭتۈەن بىلەن بىر گەۋدە بولۇش كېرەك دەپ، بىڭتۈەننىڭ كونترولى. بىڭتۈەن دېگەن مۇشۇ خىتاي گومىنداڭ ئارمىيەسىنىڭ تەشكىل بولغان نېمىلەر بۇ. كېيىن ئەمدى ئۇنىڭغا يېڭى كىرگەنلىرىمۇ بار. شۇ قوراللىق دېھقان بۇ، قوراللىق ئەسكەر بۇ. شۇ باستۇرۇش قولاي، ئاشۇ خىتاينىڭ نوپۇسىنى كۆچۈرۈپ چىقىشتا شۇنىڭ چىڭ ھوقۇقى بار. شۇڭا ھازىر بىڭتۈەن بىلەن يەرلىكنى بىر گەۋدىلەشتۈرۈش دەپ، جەنۇبقا ھازىر بىڭتۈەننى ناھايىتى كۈچەيتىپ، كېڭەيتىپ ئۇنى شۇ ئەسكىرىي نېمىلەر بىلەن جازالاش ھەرىكىتىنى كۈچەيتىۋاتىدۇ. دېمەك، ئۇنىڭ ئۈچۈن ھازىر بىز ناھايىتى قىيىن بىر دۇرۇمدا تۇرۇۋاتىمىز. لېكىن ئاللانىڭ ياردىمى بىلەن مۇشۇ خەلقئارادىكى تەشكىلاتلارنىڭ ئېلىپ بارغان پائالىيەتلىرى ۋە بەزى دۆلەتلەردىكى ھەقىقىي بىر ئىنسانلىق روھى بار بەزى ئىنسانلارنىڭ ھېسداشلىق قىلىشى باتىدا بولسۇن، باتىدىكى. شۇنىڭ بىلەن بىزنىڭ، مەسىلەن، ھازىر 12دىن ئارتۇق دۆلەتنىڭ پارلامېنتوسى شەرقىي تۈركىستاندا بۇ خىتاينىڭ ئېلىپ بارغان ھەرىكىتىنى ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ تونۇدى. چۈنكى ھېلىقى بىتەرەپ سوت، ئەنگلىيەدىكى جېفرىنىڭ قوماندانلىقىدا ئۇ نۇرغۇن نېمىنى كۆرۈپ، ماتېرىياللىرى، ھېلىقى شاھىتلارنى ئاڭلاپ، ئۇ ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ خۇلاسە چىقاردى. ئەمدى ھازىر، مەسىلەن، بارغانسېرى بۇ كۆپىيىۋاتىدۇ ئەمدى بۇنى تونۇيدىغانلار. ئەمدى ئۇيغۇرلارنىڭ ھېلىقى قولىدا نېمىگە ئېلىشتى، نېمە قىلىشتىمۇ، ئاۋروپادىن كانادامۇ 10 مىڭ ئۇيغۇرنى قوبۇل قىلىدىغان نېمە قىلدى ئەمدى. بىز بۇرۇن چەتكە چىقارمىغان بىزنى، ئوقۇپ يېتىلگەنلىرىمۇ ئاز. شۇ ھەممىمىزنى ھېلىقى قوتاندىن ساقلاپ تۇرغاندەكلا، گېزىت چىقىرىشقا يول قويماي، مەتبۇئاتقا يول قويماي، ئوقۇتماي خەقنى، جاھالەت، نادانلىق تۇتۇپ، بىزنىڭ ئاخىرى قالغان كۈنىمىز كەلدى. ئىنقىلاب قىلغانلارنى قالغانلار شۇ ۋاقىتتا ھېسداشلىق قىلماي، ئازراق ئادەم قان تۆكۈپ، قالغانلار ئۇخلاپ شۇ نان يېدۇق بولمىدىمۇ دەپ ئۆتەپ مايدان بولغان. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بىر ئۇيغۇر ئەۋلادىغا ۋەزىپىمىز ناھايىتى مۇھىم، چوڭ. بىز ھازىر ئۆزىمىز بىلەن ئۆزىمىز، مەسىلەن، ھازىر پىتنە تېپىشمىش ئىشلار، خىتاينى خوش قىلىدىغان ئىشلار بار. ئاشۇ رەھبەرلەرنى چۈشۈرۈپ، بەلكىم ئۇنىڭدا بەزى كەمچىلىك، ئىنسان بولغاندا بولىدۇ. ئىنسان كەمچىلىكتىن خالىي بولالمايدۇ. ئەيسا ئەپەندىدىن باردى بەزى تەسلىكلەر. ئەخمەت ئەپەندىدىن بەزى تەسلىكلەر بولۇشى مۇمكىن، بەزى، ئەمدى ئۇ ئىنسان بولىدۇ. لېكىن ئۇنىڭ ئاساسىي ئېقىمىغا قاراش كېرەك. ۋەتەن، مىللەت ئۈچۈن، شەرقىي تۈركىستاننى قۇتقۇزۇش ئۈچۈن قىلغان خىزمەتلىرى مۇھىم ئورۇندا تۇرامدۇ ياكى ئۇنىڭ كىچىك ئۇپاق-تۈپەك بەزى خاتالىقلىرى مۇھىم ئورۇندا تۇرامدۇ؟ قايسى تەرەپ ئېغىر باسسا، بىز ئۇ ئادەملەرنى قەدىرلىشىمىز كېرەك. ئۇ ئادەملەرنى بىز دائىم ھۆرمەتلىشىمىز كېرەك. ئۇنى بىز قەلبىمىزدە ساقلىشىمىز كېرەك. بولمىسا كىم بۇ ئىشنى قىلىدۇ؟ ئەمدى ئاقىۋىتى شۇنداق بولىدىكەن، ھېلىقى مىللەتچىلىككە ئوق يەيدۇ، بالىلىرى پوق يەيدۇ دېگەن بىر گەپ بار، مانا شۇ تارقاتقان خەقنىڭ. مىللەتچىلەر ئوق يەيدۇ، بالىلىرى پوق يەيدۇ، شۇنداق بولۇپ قالىمىز دەپ، ئاشۇ نېمە دېسەم، ۋاي غوجام، ۋاي، ۋاي غوجام، سىلىنىڭ راست دەپ ئۆتۈش بىزگە پەرزمۇ بىزگە ئەمدى؟ ئاللاھ تائالا مۇجاھىد قىلىڭلار، يۇرتۇڭلارنى بېسىۋالغان، ئىشغال قىلغانلارغا قارشى تۇرۇڭلار دېگەن. شۇنى بىزنىڭ خەلقىمىز تولۇق يېتىپ كېتەلمىگەن خىتاي ئاجىز ۋاقىتلىرىدا. شۇ ۋاقىتتا خىتاينىڭ بىر ناھىيەدە يا ئالتە ئەسكىرى بار، يا 10 ئەسكىرى بار. ئاشۇ بىر ھېلىقى بىر نېمىنى چىقىرىپ قويسا، ئاشۇ بىر ھېلىقى شۇنى كۆتۈرۈپ ھېلىقى جۇدا، كۆتۈرۈپ يەرگە تاشلىماس ئۆلەپ كېتىدىغان ۋاقىتلىرى ئىدى. ئەپيۈكى ياش خىتاي تېخى ئەپيۈكى چېكىپ يۈرگەن ۋاقىتلىرى. بىز شۇ ۋاقىتتا ئويغانمىغانلىقىمىز ئۈچۈن، جاھالەتتە قالغانلىقىمىز ئۈچۈن بىز قۇتۇلالماي قالدۇق. ئەمدى ھازىر نېمە قىلىمىز؟ ھازىر بىز ئىتتىپاقلىشىپ، ئۆزىمىزنىڭ ئىتتىپاقىنى بۇزىدىغان، بىر-بىرىمىز بىلەن غەۋغا قىلىدىغان ئىشلارنى قىلماسلىقىمىز لازىم. مەسىلەن، ئەخمەتجاننى قوللايدىغانلار ئۇنىڭ قارشى تۇرغانلار بىلەن تازا مۇنازىرە قىلسا، خىتاينىڭ كۈلكە قەقەسى ئېچىلىدۇ. ئەجەب ئوبدان بولدى. خىتايغا بولغان دىققەت ئازىيىدۇ. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستانمۇ، ئۇيغۇرىستانمۇ دەپ، يا مەن ئۇيغۇرىستانچى، مەن شەرقىي تۈركىستان دەپ جېدەل قىلىپ، ماجىرا قىلساق، خىتاينىڭ كۈلكە قەقەسى ئېچىلىدۇ. مۇشۇنى كۈركلەيدۇ، ئاينداق قىلىڭلار دەپ. ئىچكى جەھەت ئادەملەر ئارقىلىق. شۇنداق قىلساق، بىز ئەۋۋەل ۋەتەننى ئازاد قىلايلى. ۋەتەن ئازاد بولغاندىن كېيىن شۇ ۋاقىتتىكى پارلامېنتتا ئۇيغۇرىستان قۇرامدۇ، شەرقىي تۈركىستان دەپ قۇرامدۇ، شۇنىڭ ھەق ھوقۇقى. ئۇنىڭغىچە بىز، مەسىلەن، خەلقئارادا ئۇيغۇرىستان دېگەن تەشكىلات قۇرسا، بىز ئۇنىڭغا باشقا بىر پىكرىمىز يوق، قۇرسۇن. شەرقىي تۈركىستان دەپ قۇرسۇن، بىز ئۇنىڭغا تەشكىلات، بىرلەشسۇن. كۈچنى بىرلەشتۈرسۇن. بۇنىڭدىن مۇنازىرە قىلمىسۇن. شۇنىڭ ئۈچۈن بۇنى تا شۇ 90-يىللىرى، 92-يىلى كۆتۈرۈلگەن مەسىلە ئىدى. شۇ ئۇيغۇرىستان، شەرقىي تۈركىستان. ئۇيغۇرىستان دېگەن شۇ ھاشىر ۋاھىتنىڭ باشچىلىقىدا ئۇيغۇرىستان پارتىيە تەشكىلاتى ئىدى ئۇ. يىغىنلىرى، قۇرۇلتايلىرىغا قاتناشتىم، نۇتۇق سۆزلىدىم، تەبرىكلىدىم. شۇ خىتايغا قارشى ئىدى ئۇلىمۇ. ئەمدى بۇنى بىز ئۇيغۇرىستان، شەرق ھازىر مۇنازىرە قىلمايلى. ھازىر بۇنى قىلىپ، ئۇيغۇرىستان، شەرقىي تۈركىستان دەپ ئىككىگە بۆلۈنۈپ، بىر-بىرىمىز بىلەن قانلىق پىچاقلىق خىتاي خوش بولۇپ كېتىدۇ. دەپ بۇنى ۋەتەن ئازاد بولسۇن، شۇ ۋاقىت پارلامېنتتا قارار بەرسۇن دەپ شۇنىڭغا كەلگەن. ھازىر مۇشۇنى كۆتۈرۈپ چىقىپ، ھازىر مۇنداق قىلىپ، بۇ توغرا ئەمەس. بىزنىڭ تارىخىدا ئۆتكەن رەھبەرلىرىمىزنى مۇشۇ قىلغانلىرىنى ئاقچىدا كۆكچە ئېيىبلاش توغرا ئەمەس. ۋەتەنگە، مىللەتكە پايدىلىقراق ئىش قىلغان بولسا، ئۇنى تەقدىرلەش كېرەك. مەسىلەن، خەلقئارا جەمئىيەتتىمۇ شۇ شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى، ھۆرىيىتى ئۈچۈن بىر خىزمەت قىلغانلىقىنى قەدىرلىشىمىز كېرەك. خائىنلىرىنى، مۇناپىقلارنى ئۇنى چەتكە قېقىشىمىز كېرەك، ئۇلارغا قارشى تۇرۇشىمىز كېرەك. ئەمدى بىز ئاساسىي كۈچىمىزنى شۇ خىتاينى پاش قىلىش، خىتاينىڭ بىزگە قىلىۋاتقان زۇلۇملىرىنى پۈتۈن دۇنيا ئاممىسىغا ئاڭلىتىش، خىتايغا قارشى كۈرىشىمىزنى كۈچەيتىش، نۇقتىنى ئەشەگە مەركەزلەشتۈرۈشىمىز كېرەك. بۇ بىز ئىچىمىزدە بۇنداق ماجىرا قىلىپ، ئىچىمىزدە بىر-بىرىمىز بىلەن نېمە قىلىدىغان. مەسىلەن، سۈرگۈن ھۆكۈمىتىنىڭ بىرتى ئاخىرىدا بەلكىم بەزىلەرنىڭ ئابرۇيپەرەسلىكى بولدى، بەزى بەلكىم خىتاينىڭمۇ قولى بار. بىز بۇنى ئاراشتۇرىمىز. كېلەچەك نۇرغۇن نەرسىلەر ئايدىڭلىشىدۇ. بەش-ئالتە ھۆكۈمەت پەيدا قىلىپ قويدى. بۇ خىتاينىڭ سىياسىتى، بولمىسا بۆل، پارچىلا، يوق قىل. ئېتىبارسىزلاشتۇرۇپ يوق قىلىۋېتىش.